14 باسکی کابینہ ءَ وتی عہدہ ءِ سوگند وارتگ۔ گورنر ءِ ماڑی ءَ سوگندی مراگش برجم۔ گورنر بلوچستان سید ظہور آغا ءَ 14 وزیر سوگند داتگ انت۔ بلوچستان ءِ کابینہ ءَ 14 وزیر ءَ ہوار پنچ مشیر ہم ہوار۔ بلوچستان ءِ سروزیر قدوس بزنجو ءَ گوشتگ کہ وزیرانی قلمدان ءِ جیڑہ زوت ءَ گیشینگ بیت۔ ہشتمی ترمیم ءِ درچ ءَ وزیرانی کچ ہمینچک انت۔ ینگ ڈاکٹرانی جیڑہ ہم زوت ءَ گیش ءُ گیوار کنگ بیت۔ ژوب ءَ زالبول ءِ سرا پولیس ءِ لٹ ءُ کٹ ءِ نوٹس زورگ بیت۔ ہزانگ ءِ سلاہکار شوکت ترین ءَ گوشتگ کہ ورنا ہمک وڑیں آسراتی دئیگ مزن وزیر ءِ وژن ایں۔ کامیاب پاکستان پروگرام ءِ درچ ءَ 8 لکھ ءَ گیش درخواست مئے گورا اتکگ، اشانی تہا 2 لکھ مردم اہل ثابت بوتگ انت۔ ٹیکس ءَ ابید ملک دیمروئی کت نہ کنت، درستاں ٹیکس دئیگی ایں۔ پاکستان پیپلز پارٹی ءَ ایل این جی اسکینڈل ءِ پٹ ءُ پول ءِ لوٹ کتگ۔ شیری رحمان ءَ گوشتگ کہ تباہی سرکار گران تریں ایل این جی کارگو ءِ بہا زورگ ءَ انت۔ نیب اسکینڈل ءِ پٹ ءُ پول پرچا نہ کنت؟ سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ گوستگیں 3 سال ءَ گیس بحران یکشل ءَ ودی بوہگ ءَ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ آؤکیں 6 ءُ 8 ماہاں چیزانی نہاد نارمل باں۔ مروچی پاکستان ءِ انڈسٹری بحال بوتگ۔ I T exports ءَ سئے گنا گیش بوتگ۔ پوریاگر، دہکان کار ءُ اے دگہ انڈسٹریانی آمدنی گیش بوتگ۔ تیوگیں ملک ءَ ڈینگی ارش برجاہ، پنجاب ءَ ڈینگی وائرس ءَ بیران بوتگیں مردمانی کچ 69 ءَ سر۔ اسلام آباد ءُ خیبر پختونخوا ءَ ہم ڈینگی کیسانی تہا گیشی برجاہ۔ پنجاب ءَ 244 نوکیں کیس رپورٹ، لاہور ءَ 13812 کیس رپورٹ۔ جماعت اسلامی ءِ نیمگ ءَ پنڈورا پیپرز ءِ پٹ ءُ پول ءِ واستہ سپریم کورٹ ءَ درخواست دائر۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پنڈورا پیپرز ءَ ہما مردمانی نام اتکگ آہانی ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ ملک ءِ مڈیانی لٹ ءُ پل کنوکانی احتساب کنگ بہ بیت۔